السلام عليكم ورحمة الله وبركاته، كيفكم؟ ان شاء الله طيبين. اليوم الفيديو يتكلم عن لعبة توكا بوكا. يلا نبدأ نوريكم البيت. لا خلينا نلعب. يلا أول شيء بنكون جالسين. أوه هذا سريري. أنا بجلس على التليفون. واو أنا سوف أصور. أوه أصور أختي. لا أختي تريد أن تنام. هيا لا نسينا أن نسرق الزرع. هيا بسرعة. سقينا الزرع. واو طماطم كبر كثيرا. هيا نسوي البخاخ، الدواء، هذا دواء للزرع بس. هذا لا أريده، لا أريدك. هيا. أوه نسيت الدواء بيدي. شوفوا إيش أسوي هذا. أختي هل تريدين؟ نعم. أوه سوف ألقي ثانية. واو هذا لي ولا أختي. أوه أوب أكلتها كاملة. أوه هذه لا يهم. سوف أروح المطبخ. سوف أكل. واو كلي هذا أكل. هيا صبيت لك وذي، شكرا. هيا نلعب ال game حقنا، ال game. أنا هذه يدي وبس. هاي نهاية المقطع. أتمنى إذا عجبكم لا تنسوا like و share و subscribe. Bye.